آخر خان صاحب دے گوشے جناب زمان خان صاحب نے فرمائش کی تھی ایک مرتبہ پھر درود پاک پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا جنب دل بچے اڑیکاں میں رکھنیا کدیا کہتے چاندیدار وے ساولا ویتے دیا قابل غور شعر ہے مشتاقدار میں موڑ مہا دم دم نال پکارا وے موڑ مہا وے تو آمینی دل دے جانیا گئیاں گزر مدتا وے ہانیا تنو واسطے پئیں پانیا کدی لے